قابل رحم آهي اها قوم، جنهن وٽ عقيدا ته گهڻا آهن، مگر دل يقين کان خالي آهي. صرف سچائيء جي سامهون گوڏا جهڪايو، صرف خوبصورتي جي پيروي ڪيو ۽ صرف محبت جو چيو مڃيو. جيڪڏهن مذهب صرف جنت جي بشارت جو نالو آهي، حب الوطني ذاتي مفاد جي لاء آهي ۽ علم جو مقصد دولت ۽ آسائش جو حصول آهي ته مان ڪافر، غدار ۽ جاهل سڏائڻ پسند ڪندس. جيڪڏهن توهان هر حال ۾ خوش رهڻ جو هنر سکي ورتو ته يقيناً توهان دنيا جو سڀ کان وڏو هنر سکي ورتو. جڏهن ڪو شخص قتل ڪندو آهي ته قاتل چورائيندو آهي ۽ جڏهن جج انهي کي موت جي سزا جو حڪم ٻڌائيندو آهي ته منصف سڏائيندو آهي. مان زماني جو قياس پنهنجي ان قول سان نه ڪيان ته ڪلهه هو ۽ سڀاڻي ٿيندو. جڏهن زندگي کي پنهنجي دل جا گيت ٻڌائڻ جي لاء ڳائڻ وارو ناهي ملندو. ته اها پنهنجي دلي جذبات کي اظهار ڪرڻ جي لاء فلسفي پيدا ڪري ڏيندي آهي. اڄ مان سڀاڻي جو جنم ٿيندو آهي. خزان جي ڪک مان بهار پيدا ٿيندي آهي. سڪا پن ڌرتي جي جهوليء ۾ سمائي ڪري ساوڪ ۽ گلن کي روپ ڏيندا آهن ۽ لڙڪن جي جدت سان مرڪون جاڳي اٿنديون آهن. آرزو اڌ زندگي آهي. ۽ بي حسي اڌ موت. جيڪو ماڻهو جيترو گهڻو ڳالهائيندو آهي، اهو اوترو ئي گهٽ عقلمند هوندو آهي. ڪيتري قدر انڌو آهي اهو شخص، جيڪو پنهنجي پئسن سان ٻين جا دل خريد ڪندو آهي.